ئەسسالامۇئەلەيكۇم تورداشلار، ياخشىمۇسىلەر؟ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن دەپ چىقىدۇ. نەپتىن كېچەلمىسىڭىز ھەرگىز داۋا قىلالمايسىز. خىتاينىڭ قۇچىقىدا تۇرغان 71 يىللىق داۋا. سىلەر ئويلاپ بېقىڭلار، ئىلگىرى باستىما ئۇيغۇر شۇنچىلىك بەدەل تۆلىدى، ۋەتەندىكىلەر راست بەدەل تۆلىدى. ئۆلىدىغانلار ئۆلدى، ئۆلتۈرۈلىدىغانلار ئۆلتۈرۈلدى، زىندانغا تاشلاندى، تۈرمىلەردە يېتىۋاتىدۇ، ئۈستى ئوچۇق لاگېر، ئۇيغۇر نەپەس ئالغۇدەك بىر پۇرسەت بولمىدى. ۋەتەننىڭ سىرتىدىكىلەر سېتىپ يېيىشتىن باشقا ھېچقانداق ئىش قىلمىدى. يىللارچە داۋا، داۋا، نامايىش بىلەنلا. سىلەر ئويلاپ بېقىڭلار، تەلىيىمىزگە ئىرقىي قىرغىنچىلىقنى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بېكىتىپ بەردى. خىتاينىڭكى جىنايىتىنى بېكىتتى. ئۇ باشقا يەردىن ساناپ، ئانداق قىلدۇق، مۇنداق قىلدۇق، ئاقسارايغا ئاقىش قىلدۇق، پارلامېنتقا مانى قىلدۇق دەپ ئولتۇرماي، ئەي، ئادەم راست كەينى بىلەن كۈلگۈدەك ئىشلارنى قىلماڭلار. ئەگەردە داۋا قىلىمىز ئەمەس، قېرىنداشلىرىمىزنى سېغىندۇق دېسىڭىز، خىتايدىن ئايرىلىسىز. خىتايسىز مىدىر-سىدىر قىلالماي، خىتاي بىلەن تەڭ ئولتۇرۇپ ئالچاڭشىپ يۈرگەنلەرنى يەنە داۋا، ئانامتى، دادامتى دەپ يۈرسەڭلار، سىلەرنىڭ ۋەتەندە داداڭلار بار، ۋەتەندە ئاناڭلار بار، ۋەتەندە قېرىنداشلىرىڭلار بار، دوستلىرىڭلار بار. ياخشى ئويلىنىپ كېلىڭلار. ئۇيغۇر ئۆزى ئورنىدىن تۇرمىسا، خۇدادىنمۇ كەلمەيدۇ، ھېچكىمدىن كەلمەيدۇ بىزگە ياردەم. خۇدامۇ بىزار دەپ ئويلايمەن بىزنىڭ قىلىۋاتقان قىلىقلىرىمىزدىن. بىر لاتىنى چايناپ پالان كۈن ئولتۇردۇڭلار توردا. ئويلاپ بېقىڭلار، ھەي. ئورنىڭىزدىن دەس تۇرسىڭىز ياردەم كېلىدۇ. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن دەپ چىقىدۇ. دۈشمەن بىلەن چەك چېگراسىنى ئايرىيدۇ. رەھمەت سىلەرگە.